سنڌين جا ميلا لڳا ئي رهندا. سنڌين جا ميلا لڳا ئي رهندا. ڀل بمبئي هجي يا احمد آباد، ڀل پونا هجي يا سڪندر آباد، سنڌين جا ميلا لڳا ئي رهندا، لڳا ئي رهندا، لڳا ئي رهندا. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، چيٽي چنڊ اسين ملهايون ٿا. چيٽي چنڊ اسين نئين سال جو نئون ڏينهن ڪري ملهائيندا آهيون. اڄ ڄڻ ته اسين نئين سال ۾ پير پايون ٿا ۽ هميشه جيئن توهان کي خبر آهي نه نئين سال ۾ نئين سال جي پهرين ڏينهن تي ڪو نه ڪو ريزوليوشن ڪندا آهن. New Year's resolution. But those resolutions are made in the morning. They are broken before the sun sets. I don't want you to have such a resolution. Resolution توهين اهڙو ڪريو جو سڄو سال ان تي توهين پڪا رهو. جيڪو ريزوليوشن توهان کي وڻي توهين کڻو ان تي سڄو سال پڪا رهو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون ۽ مون کي هيء سجيسشن ٿي ته جيڪر هن سال ۾ اسين ڪوشش ڪريون، ڪوشش ڪريون. ڪوشش ڪريون جيئن اسين گڻ درشٽيء ۾ وڌون. ٻن قسمن جا انسان اٿو. هڪڙا انسان جن جي درشٽي آهي دوش درشٽي. هڪڙا انسان جن جي درشٽي آهي گڻ درشٽي. ڪي انسان اٿو سڀني ۾ گڻ پيا ڏسندا. هڪ هڪ جي جيون ۾ ڪيترا گڻ اٿو. جيڪڏهن توهين چاهيو ته توهان کي چت شانتي هجي ته ان جو رستو هڪ ئي اٿو، ڪنهن جو به اوگڻ نه ڏسو، سڀني جا گڻ ڏسو. جيئن نه ويندا گڻ ڏسندا، تئين پنهنجي اندر ڏسندا، توهان جي شانتي وڌي وڌندي ۽ ياد رکجو، The richest treasure of life is peace of mind, there is nothing richer than peace of mind, if you have peace of mind and nothing else, You are the happiest of men. ان ڪري پاڻ سان اڄ اسين اهو ريزوليوشن جيڪر کڻي وڃون ته هينئر کان وٺي Right from this very moment اسين ٻين ۾ گڻ ڏسنداسين، اوگڻ ڪونه ڏسنداسين، دوش درشٽي نه رکنداسين، اسين گڻ درشٽي رکنداسين. توهين ڏسندا توهان جي اندر چت شانتي جو خزانو ويندو کلندو، ويندو کلندو، ويندو کلندو. سنت ڪبير چوي ٿو نه هڪ شلوڪ ۾ چوي ٿو مان نڪتس تلاش ۾ ته ڪو برو ماڻهو ڏسان پر مون کي ڪو برو ماڻهو ڪين مليو مون ته ڏٺو ته مان ئي هڪ برو ماڻهو آهيان. اها ريئلائيزيشن جڏهن اچي ٿي then we draw closer to the lotus feet of the Lord and then it is that this treasure of the peace of mind wakes up within us.